السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، سفر وی کروں تے تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسوں۔ راجدھانی دے وچ دوستو، اڄ دیاں خاص خبراں سݨاوݨ توں پہلے تہاکوں موسم دا حال وی لا ݙیواں چا۔ موسم دھپ نکتی کھڑی ہے۔ محکمہ موسمیات نے بارشاں دی پیش گوئی وی کیتی ہوئی ہے۔ باقی راجدھانی دے وچ کل دی جیڑھی وݙی خبر ہئی، او تاں اسلام آباد ہائی کورٹ دے ججاں دا سپریم کورٹ وچ ونڄݨ ہا تے اتھاں چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ دے اختیارات دے حوالے نال الگ الگ پٹیشن دائر کیتی ڳئی ہے سپریم کورٹ دے وچ۔ جسٹس طارق جہانگیری، جسٹس بابر ستار، جسٹس سردار اعجاز اسحاق خان تے جسٹس ثمن رفعت اعجاز، اے پہنچن سپریم کورٹ، درخواست دائر تھی ڳئی ہے۔ اے کیس اڳوں تے چلسی، دلچسپ کیس ہوسی، ایکوں فالو کریسوں۔ ایں توں علاوہ جناب، جیڑھی ٻی وݙی خبر ہے، کل میں رات کوں تہاکوں، رات واپسی تے راجدھانی دی کہاݨی نہیں ݙے سڳیا، او ہا کل سرائیکی وسیب دے صحافیاں، طالب علمیں تے سول سوسائٹی دے لوکاں دا نیشنل پریس کلب اسلام آباد دے ٻاہر احتجاج۔ اے احتجاج بنیادی طور تے سرائیکی وسیب وچ چھل ٻوݙ تے پنجاب راج دے دروہ دے خلاف کیتا ڳیا ہا۔ اوندا اعلامیہ جاری تھئے۔ پہلے تاں ہیں احتجاج دے وچ تہاکوں میں ݙساں، سرائیکی جرنلسٹ سانجھ ایں احتجاج دا آہر کیتا ہا تے باقی جیڑھے صحافتی برادری دے نال نال سرائیکی وسوں نال تعلق رکھݨ والے طلبہ جیڑھے اتھاں مختلف تعلیمی اداریاں دے وچ زیر تعلیم ہن، خاص طور تے قائد اعظم یونیورسٹی، ایرڈ ایگریکلچر یونیورسٹی، نمل، اسلامک انٹرنیشنل، وفاقی اردو یونیورسٹی، جتنا وی تعلیمی ادارے راولپنڈی اسلام آباد دے وچ ہن، انہاں دے طالب علماں نے وݙی تعداد دے وچ شرکت کیتی ہے۔ اتھاں ڳالھیں تھین، لوک ست تھئی ہے، طالب علماں نے احتجاج کیتا سو کیتا، نعرے بازی تھئی، لوک ست تھئی۔ لوک ست دے وچ سرائیکی وسوں دے انہاں علاقیاں نال تعلق رکھݨ والے طالب علماں آ کے گواہی ݙتی جتھاں تباہی تھئی پئی ہے کہ اتھاں کتنا تباہی ہے تے ایں تباہی دے وچ کیا کیا دروہ تھین اتھوں دی وسوں نال، اتھوں دے لوکیں نال۔ ظاہر ہے سرائیکی وسوں دے طالب علم مظفر گڑھ ہووے، دیرہ غازی خان ہووے، بہاول پور ہووے، لودھراں ہووے، ملتان ہووے، رحیم یار خان ہووے، انہاں لیہ ہووے، انہاں علاقیاں دے وچ ایں سال وی سیلاب نے شدید تباہی مچائی ہے۔ اوندے وچ صحافی وی شامل ہن، صحافیاں دا وی ظاہر ہے تعلق اوں وسیب نال ہے۔ اتھاں صحافی وی ذاتی طور دے اتے متاثر تھین۔ تے انہاں نے اعلامیہ جیڑھا جاری کیتے، او میں تہاݙے نال سانجھا کراں چا۔ او اعلامیہ ہے، اساں سرائیکی لوک، نینگر، صحافی، مزدور، سیاسی اہلکار، وکیل تے لوک اڄ اسلام آباد دے پریس کلب اڳوں وسیب وچ ٻوݙ تے تباہی دے خلاف دھاں ݙیندے ہیں۔ چناب تے ستلج دے چودھار سارا علاقہ، خاص کر پنج ند ریجن ٻݙا لاتھے۔ انہاں اچ ملتان، مظفر گڑھ، بہاول پور، سیت پور، علی پور، جلال پور پیر والا اتے شجاع آباد دے علاقے شامل ہن۔ سینکڑاں لوک مر ڳئن، ہزاراں بے گھر ہن تے بے تڑ تھی ڳئن تے وستیاں دیاں وستیاں اجڑ ڳئن۔ ساکوں پک ہے جو ٻوݙ تے سیلاب چھڑی قدرتی آفت نئیں، اے ٻوݙ پنجاب تے وفاقی حکومت دی مجرمانہ غفلت تے ڈھل ڈھس پاروں آئے ہن۔ اے پنجاب حکومت دی جوڑی ہوئی سیاسی ٻوݙ ہے۔ ہر ݙوجھے تریجھے سال وسیب دا وݙا حصہ ٻݙ ونڄݨ کوئی اتفاق یا چھڑا قدرت دا فیصلہ اکا نی تھی سڳدا۔ سیلاب پنجاب حکومت دی وسیب نال سوچی سمجھی تے متھی ہوئی وانجھ دا نتیجہ ہے۔ اوپرے تے وسیب دشمن پنجاب راج نے ملتان دے لوکیں تے منتخب نمائندیں دی دھاڑ پٹکار سݨی اݨ سݨی کر ݙتی تے شیر شاہ تے کٹ نہیں لایا۔ ساݙے وسبے تے اوندی ڈرینیج دے کہیں نالج متوں لاہور اچ ٻہہ کے اپݨے حکم چلائے نے۔ ایں ݙڈھپ پاروں سیلاب دا پاݨی وسیب دی موت بݨ ڳئے۔ پنجاب حکومت کنے ریسکیو the planning کیتے پورا مہینہ ہا، پر انہاں کجھ نہیں کیتا۔ اے سب چھڑی نااہلی نہیں، اے ساݙے لوکیں دا قتل ہے۔ ہݨ ریاست ساݙے نقصان تے ݙکھ لکاوݨ دے تݨ مریندی پئی ہے۔ مظفر گڑھ، بہاول پور، سیت پور، علی پور، جلال پور پیر والا تے شجاع آباد اچ انسانی المیہ نال ساݙی بے وسی تے پنجاب دی وسیب نال وانجھ ݙسدا کھڑے۔ وسیب ایں آفت اچ کلھا ہے۔ لوک مر ڳئن تے لاشاں اڄاں تک نی لدھیاں۔ ایں سب وچ پنجاب راج وسیب دی تباہی ویچ کے ڈالریں تے امداد دے چکر اچ ہے۔ لوکیں کالا باغ ڈیم دی مخالفت کیتی تے ایں منصوبے کوں سرائیکی وسوں کیتے ماحولیاتی تباہی، لݙ پلاݨ دا منصوبہ قرار ݙتا۔ ایں سندھو تے نویں کٹ اتے ݙک نہ لاوݨ دا اعلامیہ وی جاری کیتا ڳیا۔ ایں موقع تے قرارداداں پیش تھیاں، جیندے وچ آکھیا ڳئے، اڄ اساں مطالبہ کریندے ہیں آزاد پڑچول کیتے کمیشن بݨایا ونڄے۔ سینیٹ دی اڳواݨی اچ ہک پارلیمانی کمیشن بݨایا ونڄے، جیڑھا ٻوݙ دی وجہ ڳولے۔ کمیشن ٻوݙ دے ذمے واریں کوں نشابر کرے تے ݙساوے، ایں ٻوݙ دا فائدہ جینکوں تھئے تے تباہی کیندے پکھے چائی ہے۔ اساں نون لیگی سرکار دی ہر پرکھ پرچول کنوں انکاری ہیسے۔ اے سرکار اپݨا اعتبار ونڄا ڳئی ہے۔ ضیان دی پوری ڳݨتری۔ ایں ڳݨتری تے پڑچول کیتے کمیشن سرائیکی وسیب وچ ٻوݙ پاروں تھیوݨ آلی ہر قسمی تباہی کوں نجھا کے ݙیکھے۔ لوکیں دے گھر، روزی روٹی، انفراسٹرکچر تے ماحول دے نقصان پورے پورے ڳݨیے ونڄن۔ بھن تروڑ دی ولدی بݨاند کیتے بجٹ۔ حکومت فوری نقصانیں دے ازالے، بحالی، ولدی اساری کیتے انجو انج بجٹ کڈھے۔ اے بجٹ لوکیں دے سامݨے گھن آوے تے انہاں دی رلت نال ساریاں چیزاں ولدیاں بݨایاں ونڄن۔ لوکیں دے گھر تے انہاں دی ولدی اساری سندھ دے 2022 آلے ماڈل تے تھی سڳدی ہے، پر اے ماڈل وسیب دی حالات نال جوڑ کے بݨایا ونڄے۔ تے آخری قرارداد جیڑھی ہئی، او ہئی سرائیکی صوبہ۔ انج سرائیکی صوبہ تے وسائل تے اختیار متوں سرائیکی وسیب ہمیش ایویں ہیݨا تے گمگار رہسی۔ سرائیکی صوبے ہی وسیب کوں تباہی، ٻوݙ تے بے وسی کنوں بچا سڳدے۔ صوبے متوں وسیب وچ انصاف، آدر تے جیوݨ راند ناممکن ہے۔ اے ایسی اعلامیہ ہا کل دے وݙے احتجاج دا، میں کہ تہاݙے نال سانجھا کیتی ونڄاں۔ باقی حال حویلہ خیر خبراں شام کوں ݙیسوں تہاکوں۔ شام تک میکوں ݙیسو اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔